اے میلے زندگی دے لڳدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں، مکین بدلسن مکان اپݨے، ہزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ جیویں تہاکوں ہر سال جلسہ میلہ ݙکھیندے سے، تاں ایں سال وی میلہ ݙکھیندے سے۔ میلہ شروع تھی ڳئے تے سارے دوست تشریف گھن آسو، میلہ انجوائے کریسو تے نال نال تہاکوں ماحول ݙکھیندے سے۔ تے گھوڑیاں ہی آیاں پن، اٹھ ہی آئے پن، میلے دے جیڑھے ٻئے نظام ہن، ترتیب ہن، چڈول تھی ڳیا، جھولے تھی ڳئے، مٹھائی۔ اصل میݙی ہر ویڈیو مٹھائی کنے پہلے شروع ہوندی ہے، ہر سال۔ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ کݙݨ آئے ہو؟ کیا صورت حال ہے میلے دی؟ اچھا، پہلے اے جیڑھی جاہ تے تساں راہندو، اتھاں میلہ لیندو، ٻہوں مہنگے کرایے ہن، پچھلے سال 6000 روپے فٹ، ہݨ کیا صورت حال ہے؟ ہݨ 4000 ہے۔ چلو ماشاءاللہ، ہݨ کجھ ریٹ گھٹ ہن، لیکن 4000 ہی ٻہوں زیادہ ہے یار۔ ایویں نا، تے میلہ انجوائے کرویندے سے تے اللہ خیر کرے، تساں سارے نال رہسو ویڈیو دے۔ ہاں، نکڑا ݙے حال۔ چلدے پن کوئی پکوڑے سموسے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایݙا گرم گرم پکوڑے تے ایݙو جلیبیاں۔ او چاچے دی مٹھائی۔ ہاں گدا، اڄݨ ہݨ دھوئیں دکھیندا ودیں۔ استاد دی خیر، گرم گرم جلیبیاں کڈھی پئیں۔ خیریت ہے، خوش ہو؟ فٹ ہو؟ چینل دا ناں کیا ہے؟ چینل دا ناں ہے غفار بغلانی۔ ہر سال جلسے جا ویڈیو میں ݙکھ لیندا ہاں۔ مہربانی۔ بس۔ دیکھی نہ ہے۔ ادا میلہ ہے، شروعات تھیندی پئی ہے تے لڳدا پئے سارا ماحول تہاݙے نال شیئر کریندے ڄلدوں۔ تے بقایا اے پہلے پہلے فرنٹ جیڑھی مارکیٹ ہوندی ہے، اے مٹھائی the market ہوندی ہے۔ بندہ میلے تے آوے، مٹھائی نہ کھاوے، ملیرے تھی سڳدے؟ کیویں چاچا؟ ہاں، میلہ مٹھائی دا ناں ہے۔ ٻیا خیریت ہے چاچا، ٹھیک ہو؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ ہاں گدا، ݙے حال میلے دا۔ چس چیندا ودیں؟ میلہ بہترین ہے بابا۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں گدا، تساں ݙیسو حال۔ ٹھیک ہو، خیر ہے؟ خیر ہے، فٹ ہی۔ کیا صورت حال ہے میلے دی؟ میلے دا فل چس ہے۔ حذیف، توں حال ݙے۔ ݙے وے حال۔ ٹھیک ہے میلہ؟ آؤ، آؤ، نال نال ہی میں ݙکھیندے ڄلوں۔ میلہ زبردست ہے۔ میلہ زبردست ہے۔ چاچے دیاں گرم گرم جلیبیاں۔ بالکل سئیں، واجب گرم جلیبیاں بݨے بݨے۔ اچھا، کیویں کلو ہے مٹھائی؟ یہ 400 روپے کلو ہے۔ 400۔ ماشاءاللہ۔ مٹھائی 600 روپے کلو۔ واہ واہ، تو واہ واہ۔ 12، 12۔ انشاءاللہ۔ ماشاءاللہ۔ سارے دوستاں کنے گزارش ہے، میلہ انجوائے کرے۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ ایݙے پیو شیر جوان اپݨا جلیبیاں کھاندے ٻیٹھن۔ خیر ہے گدا، خوش ہو؟ سلامت رہو، وسدے رہو۔ آ، اے رو تھوڑی بݨا گھنوں۔ اے ادا نکڑے ٻالیں دا سامان ہے، اے مارکیٹ ہے بھی۔ اچھا، کیا حال ہے؟ ٹھیک ہی، خیریت ہے؟ ماما، یوٹیوب چینل ہے؟ جی ہاں۔ واہ بھئی واہ، ساݙا اپݨا یوٹیوب چینل ہے ماما۔ واہ واہ، کیڑھے ناں دا دوست؟ خان بیسٹ ولاگ۔ ہیں؟ خان بیسٹ ولاگ۔ خان بیسٹ ولاگ کوں میرے سارے دوست سبسکرائب کریسو، وزٹ کریسو، کمنٹ کریسو۔ اے جوان میلے دی آدھی ہے ٻیٹھے چا۔ محبتاں تھی ڳیاں گدا۔ اے گدا اے مارکیٹ ہے۔ ایݙو ولا تہاکوں روٹی والی جو نظام ݙکھ لینا۔ اتھائیں کھڑا ہے بھائی، 2 منٹ نہیں کھڑ، میں ایݙو بݨائی ہاں۔ چاچا ݙے حال چاولیں دا۔ چس ہے چاولیں دی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چاچا خیر ہے، خوش ہو، فٹ ہو؟ کھاؤ، نصیب کرو۔ ایݙو اے مارکیٹ ہے گدا، سارا میلہ تہاکوں ݙکھیندے سے۔ اے چاچا ہوٹل لئی پئے روٹی دا۔ آندا پیاں سردار۔ چاچا ݙے حال، تیݙی اوجھری کوں چس ہے؟ اے اوجھری ہے گدا۔ اوجھری دی میں آپ ہی شوقین ہاں۔ چاچا ݙے حال، اوجھری دی پلیٹ کیویں وے؟ واہ واہ، واہ واہ۔ اے دا سارے دوست ٻیٹھن دا۔ السلام علیکم۔ خیریت ہے سئیں، ٹھیک ہو، خوش ہو؟ الحمدللہ یار، ٹھیک، بسم اللہ، ٹھیک ہو، خیریت ہے؟ خیر ہے، الحمدللہ۔ کھاؤ روٹی نصیب کرو۔ خیر ہے، الحمدللہ۔ کوئی نہ۔ کوئی نہ، میلے دی چس چیندا ہوندا، ٻہو، روٹی کھاؤ۔ یا ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ یار۔ ٹھیک ہے، کٹھے ہی سے۔ مہربانی، شکریہ۔ اے ݙیکھ جوان جلیبیاں، گرم گرم جلیبیاں کڈھدا ٻیٹھے۔ خیر چاچے دی، ٹھیک ہی چاچا؟ دل جھل، دل جھل، میلہ بھریسی، کیوں پریشان ہیں؟ ہاں وے۔